بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائم ءَ شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بات انت۔ آمین ثم آمین۔ مڑاہداراں، ما بگوشیں کہ دیوان ءَ پہ شما سمبہینیت و ہردم پروگرام پروڈیوسر جلیل احمد ناں بلکنا حمید شاکر بلوچ، مئے گوما تکنیکی کمکار انت مروچی ناصر محبوب و نگران انجینئر ہم ناصر محبوب انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت و ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ شما ہم گوں ما جڑت کت کنے، دیوان ءَ بہر زرت کت کنے، منا اے حال ہم دات کت کنے، منا اے حال ہم بدیے کہ اے شمئے ذمہ واری انت کہ توار شمئے حد و حبیلاں، شمئے میتگ ءَ، شمئے لوگ ءَ، شمئے دوار جاہ ءَ، ہما جاگہ کہ شما نشتگ و گوشدارگ ءَ، سلہی ءَ شمئے گوشانی ندر انت یا نہ۔ مروچی ذوالحجہ ءِ 27 تاریخ ایں، 1445 ہجری ایں و جولائی ءِ ماہ ءِ مروچی چنت تاریخ ایں؟ جولائی ءِ ماہ ءِ مروچی 4 تاریخ ایں، 2024 ءِ سال انت و روچ مروچی پنچ شنبے ئیگ انت۔ مڑاہداراں، اے دیوان ءِ توکا شما ہم جڑت کت کنے، مئے وڑ و پیم جڑگ ءِ، شمئے جڑگ ءِ وڑ و پیم دو تہر انت، دو طریقہ انت، دو طرز انت۔ یکے ما ٹیلیفون نمبر انت، بزاں مئے لینڈ لائن نمبر انت کہ آودا شما تچک ءَ تچک مارا گوانک جت کت کنے، مارا ٹیلیفون جت کت کنے۔ و دومی نمبر کہ مئے ہست انت، بزاں آ موبائلی کلوہ دیم دیگ ءِ نمبر انت، بزاں گواتی کلوہانی دیم دیگ ءِ ہاترا، میسج و پیغامانی راہی کنگ ءِ ہاترا، گڑا وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہے ءَ پد گڑا ہما بنگپ و ہما سرحال ءِ سرا کہ گپ و تران و باوست بیتیں، گڑا ہمودا بہر زرت کت کنے۔ نوں کائیں دیوان ءِ بندات ءَ چندے دانکانی نیمگا و دانکاں گوش بدارے، دانکانی سرا عمل ہم بکنے و دانکاں گوں ہرتی ءَ، گوں دل ءِ چماں، گوں دل ءِ نظراں، گوں دل ءِ گوشاں آئی ءَ را خاصیں حیال بکنے، دانکہ مئے چاگرد ءِ توکا ودی بوتگیں اے ڈولیں چیز سک باز بنت۔ مردے گوشی، یک روچے منی چم یک جنیں آدمے ءَ کپنت کہ یک کسانیں ہما چکے ءَ گوں شہمات ءَ جنگ ءَ ات۔ اینگو وت ہم گریوگ ءَ ات و زانگ بوت کہ اے مات و چک اتنت۔ من دیما کنزت و جنین جست کت کہ منی گوہار، اے گونڈو ءَ پرچہ جنگ ءَ ئے؟ گڑا درائینتے، منی برات، تو و زانے کہ ایشی ءِ پت بیران بوتگ و اے چورہے و من مردمانی لوگا رواں، آیانی ہیراناں شوداں، گداں شوداں و لوگانش روپاں۔ باز مشکل ءِ سرا ایشی ءِ وانگ ءِ ہرچ و درچاں پورا کناں و وتی گوں ایشی ءِ لاپ ءِ والینگ ءِ ہاترا زر درگیجاں۔ بلے اے بدبہت وانگ ءَ دیراں روت، باریں کجا رول و گول بیتیں و وتی ہما گداناں سل کن و ایشی ءِ استاد، ایشی ءِ مدیر، ایشی ءِ واجہ ہمک روچ ایشی ءِ دیراں آیگ ءِ گلہ کنت و شکایت کنت۔ پمیشکا من ایشی ءَ جنگا آں کہ بلے وتی وہد ءِ سرا وانگ ءَ بروت کہ من ماتارا و آئی چکارا کمکی تسلا دات و سرپد کتنت و وتی راہ گپت و شتاں۔ گڑا یک روچے من ماہلہ بزاں میدان بارا، بزاں یک ہمے میدان بارا سبزی بہا کنگ بیتیں و اے سبزی منڈی گوشگ بیت کہ لوگ ءِ واسطہ تازہیں سبزی ہی بزوراں کہ منی چم ہما گونڈوا کپنت۔ من چے گنداں؟ مرد گوشی، آ ہمال کہ کریٹاں چست کننت، چہ ہمے کریٹ یا گونیانی تہا دانگے، دو دانگ، بٹاٹک یا کہ چماٹک، ہمے وڑیں دگہ بازیں سبزی ہی کپیتیں، گڑا اے چنتے و نزاریتے و کٹش کنت۔ من گونڈوا چارگا لگتاں کہ چاراں باریں چے کنت۔ داں کٹے پر بوت و یک دکانے دیما شت و نشت۔ توار جنگا لگت۔ آئی ءِ گد ہاکا مین اتنت و دیمے ہید ات و چش بگوش کہ مزنیں دکانی ءِ دیما دکانکے پچی کتگ ات۔ گونڈو توار جنگا ات کہ مزنیں دکاندار ءِ واہند آئی ءِ گورا اتک و آئی ءِ سبزیانا لگتے جتے و آئی ءِ سبزی شنگ و شانگ بوتاں۔ دکاندارا گونڈو ہکل دات کہ چداں چہ برو۔ بچکا وتی سبزی چت و یکجاہ کتنت و دگہ دکانے ءِ دیما شت و نشت و توار جنگا لگت۔ اے دکاندارا ہچ نہ گوشت، تاں ایشی ءِ سبزی ہلاس بوتاں کہ کمک اتنت۔ چہ اودا چہ ہم رہادگ بوت۔ من پریشان بوتاں کہ آسر ہبر چی انت؟ گڑا آ گوشیت کہ من گونڈو ءِ پشتا رہادگ بوتاں کہ چاراں باریں اے بچک چے کنت۔ من چارت بچک یک گد بہا کنوکے ءِ دکانا پترت و زرے داتنت، وتی بستہے زرت و وانگجاہا رہادگ بوت۔ من آئی ءِ پشتا رہادگ بوتاں۔ اے وہدی کہ بچک وانگجاہا رست، یک ساہتے، پریں ساہتے، یک کلاکے یا گھنٹہے ءَ پش کپتگ ات۔ گڑا دیراں آیگ ءِ سوب ءَ استاد ءَ، ٹیچر ءَ، ہما واجہ ءَ، ہما مدیر ءَ بچک ءَ را گوں لٹاں جنگ ءَ لگت کہ من دیما شت و ہما ماسٹر ءَ، مدیر یا کہ ماسٹرے دست گپتاں کہ اے رندا پہلے بکن، چورہے بزگ انت۔ گڑا ماسٹر ءَ، ہما مدیر ءَ یا استاد ءَ گوشت کہ واجہ، من ہم سرپداں، من ہم زاناں کہ چورہے، بلے یک روچے نہ انت۔ اے ہمک روچ یک ساہتے دیراں کیت و ہمک روچ منی دستا لٹ وارت۔ ہمے ہبر من ایشی ءِ مات ءَ را ہم گوشتگ و من استاد ءِ گوانکو ءِ لمبر گپت، بزاں آئی ءِ نمبر ءَ را من زرت، چہ اودا رہادگ بوتاں، لوگ ءَ اتکاں۔ منا یاد ات کہ من وتی سبزی بلکنا ہما منڈی ءَ شمشتگ انت۔ ظاہریں گپے، مرچی پدا بچک الما مات ءِ دستا لٹ وارتگ ات۔ و آ سرجمیں شپا ہمے بچک ءِ پگر و ہیالاں منی ہما سرا درد کت۔ سہبا نماز ونت و چاہے وارت و دیم ششت و دیم پہ سبزی منڈیا رہادگ بوتاں کہ زی ما وتی سبزی ہمودا بیہال کتگ انت۔ من استادا ٹیلیفونے جت کہ تو مہربانی بکن، تو سبزی منڈیا بیا۔ اے بچکا بچار کہ ہمک روچ پرچا دیراں کیتیں و میدان بارا یا سبزی منڈیا چے کنتیں؟ گڑا ماسٹرا ہئو کت، ہئو ءِ پسو دات۔ من بچک ءِ مات ءِ گورا شتاں و آئی ءِ مات ہم زرت و گوشت کہ بیا بچار تئی چک پرچا دیراں وانگجاہا روت۔ ما دوئیں سبزی منڈی ءِ نیمگا رہادگ بوتیں۔ بچک ءِ مات راہا ہمے سوڑگا ات، ہمے گوشگا ات، ہمے رپٹگا ات کہ مرچی من اے بچکا نئیلاں، ایشی ءَ بہرا دیاں کہ وانگا نہ روت۔ مرچی من ایشی ءَ نان نہ دیاں، ایشی ءِ نان ءَ بلکنا کولکے دگہ پر کناں، بزاں لٹاں گیشتر کناں۔ ما کہ سبزی منڈی ءَ اتکیں، استاد چہ مرچی پیسرا اتکگ ات و مئے وداریگ ات۔ ما دوئیناں گوشت کہ آ بچک ءِ کارا کار مدار ات و بلکنا آئی ءَ را بلے و بچار ات ئے، گڑا ما چاریں باریں چے کنت۔ بچک وہدے کہ اتک، یکبرے وتی کش و کرے چارتاں و اینگو چمشانکے داتے جتے و پدا ہما پیشی وڑا دانگ دانگا بٹاٹک و چماٹک و اے دگہ بازیں سبزی یکجاہے کتنت و وتی ہما دکانکے پچ کت۔ مرچی ہم بچکا زاہ و تیلانک وارت، بلے ہمتے ویل نہ دات، داں سبزی بہائے کتنت، رہادگ بوت پہ گد بہا کنوکے نیمگا۔ ما آئی ءِ رندا بوتیں۔ اناگتا من دیست کہ بچکیں مات زار کتار گریوگی بنا کتگ۔ آ یک ماتے ات، آئی ءِ گریوگ گوشے گٹا پستگ اتنت۔ من بچک ءِ استاد ءِ نیمگا چارت کہ استاد ہم گریوگا ات۔ آئی ءِ ارس دارگ نہ بوگا اتنت۔ من اے دوئینانی گریوگ ءِ وڑ انچش مارت کہ گوشے دوئیناں ہمے مارتگ ات کہ آیاں اے چک ءِ سرا ظلم کتا، اے چک ءِ جنگ ءِ ہما سکیں زوراکی کتا، ہمے سبب ءَ گریوگ آہانی درآہگ انت، ارس آہانی درآہگ انت۔ گڑا آئی ءِ مات گریوان بوت و وتی لوگ ءَ رہادگ بوت و استاد گریوان بوت و وتی وانگجاہ ءَ روانگ بوت۔ من ہمے دکان ءِ نزیک ءَ بوتاں و دکاندار ءَ چہ بچک ءَ کہ بچک شت گڑا آئی ءَ را آئی ءِ زر دست گپت انت، گڑا آئی ءِ وانگ ءِ ہما بستہ ءَ یک جنینی گدے آئی ءَ داتے کہ گوشتے کہ ایشی ءَ وتی بستہ ءَ بکن۔ گڑا منی چک مرچی اے گد ءِ زر سرجماں۔ دکاندار ءَ گوشت کہ اے وتی گد ءَ بر گوں۔ بچک ءَ ہمے گد وتی بستہ ءِ تہا کت و بزاں کوپگ ءَ وتی بستہ ئے دراتک و چہ دکان ءَ چہ دراتک و دیم ئے کت پہ وانگجاہ ءَ۔ آ تچک ءَ وانگجاہ ءَ شت۔ مرچی ہم آ یک ساہتے ءَ پش کپتگ ات، یک گھنٹہ ءَ پش کپتگ ات۔ آئی ءَ بستہ وانگ ءِ ٹیبل ءِ سرا ایر کت۔ پہ لٹ ءِ ورگ ءَ تیار بوت و دوئیں دست ئے استاد ءِ نیمگ ءَ پہ لٹانی ورگ ءَ تچک کت انت۔ استاد چہ وتی جاگہ ءَ چہ پاد اتک، بچک ءِ گورا اتک و بچک ءِ بگل ءَ کت و ہمے وڑ ءَ گریوگ ئے بنا کت کہ سرجمیں چک گریوگ ءَ لگت انت۔ چاگرد گمناک بوت۔ منی ہم ارس دارگ نہ بوتاں، مرد گوشیت۔ بلے من ہمت کت و دیما کنزتاں و استاد ءِ ساہڈینگ ءَ لگتاں۔ استاد ءِ ساہڈینگ ءَ چہ رند چاگرد سرد و ہاموش بوت۔ گڑا من بچک ءِ دست گپت و جست کت، اے گد تو کہ بستہ ءِ تہا کتگ، پہ کئے زرتگ؟ بچک ءَ دیم منی نیمگ ءَ کت و درائینت، ناکو، منی مات زردارانی لوگ ءَ کار کنت، بلے آئی ءِ گد درتگین انت، پچ پچی انت۔ آئی ءِ بالاد ءِ چیر دیگ ءِ ہاترا من کسانیں، من بے سوب انت و شما وت منی امہ ءِ گد و دیستگ انت، چہ پیم انت۔ پمیشکا منا چش وش نہ بوت کہ منی مات درتگیں گداں کار ءَ بروت۔ پمیشکا من سبزی منڈی ءَ شت و سبزی چت و بہا کت کہ وتی مات ءِ واستا جوڑہے گد بزوراں۔ من درائینت کہ تو نوں اے گد ءَ برئے وتی مات ءَ را دیئے؟ چک ءَ درائینت، اناں۔ بچک ءَ گوشت کہ چہ وانگ جاہ ءَ موکل کہ بیت، من تچک ءَ گد دوچ ءِ گورا رواں، اے گد ءَ دوچگ ءَ دیاں و کم کم ءَ آئی ءِ زراں یک جاگہ کناں و دیاں، نوں گد ءَ پہ وتی ہما بہشتیں مات ءَ براں۔ چہ گونڈو ءِ گپاں منیگ و استاد ءِ چم پدا ارس بوت انت و ایشی ءِ بزانت اش انت کہ اے بچک چیزے روچ انگت ءَ سبزی منڈی ءِ مردمانی شہمات و تیلانکاں برداشت کنت و بوارت۔ یک رندے پدا سبزی ءِ دکان ءَ پچ بہ کنت و اے بزگر و نیزگارانی چک داں کدیگ ءَ شہمات و تیلانک برنت و چرے کسہ ءَ ہما مردم درونت و عبرت بگرنت کہ آیانی گورا اللہ ءِ داتگیں ہرچ نیامتے مچ انت۔ زر و مال، لوگ جاگہ، ہر چیز آیانی گورا ہست انت، بلے پدا ہم اللہ ءِ ناشکری ءَ کننت، انگت ہم حرص و ہوس چہ آیانی دل ءَ کم نہ بیت۔ مرچی اے بنگپ ءِ سرا گپ جنیں کہ ما وتی کش و کر ءِ چاگرد ءَ بچاریں کہ ہما چاگرد کہ ضرورت مند انت، ہما چاگرد کہ نیزگار انت، ہما چاگرد کہ مدد و کمک کنگ لوٹ انت، تو ما وتی دستاں مہ پلنت، ما پہ عیش و عشرت ءَ، پہ وتی پیش دارگ ءَ دعوت مہ دییں، ورگاناں زوال مہ کنیں، زراناں زوال مہ کنیں، بلکن ہمے زراں، ہمے ورگاناں شریں جاگہ کارمرز بکنیں۔ رویں پربندے نیمگا، پدا کائیں شمئے ٹیلیفون ءَ ہوار کنیں، شمئے گوما گپ و باوست بیتیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا انت۔ بڑادار گوشداروکاں، یک ٹیلیفونے لگتگ ات، بلے آ قبل از وقت لگتگ ات، مئے بنگپ و سرحال نہ گیشتگ ات، پمیشکا آ ٹیلیفون ما کٹ کت۔ امید انت کہ پدا دوار شما مارا گوانک جنے، دوار پدا گوں ما جوڑے۔ و یقیناً شما مارا گوش دارگا ئے، مارا ہیالا ہم بدیے کہ توار ساپ و سلی شمئے حد و حبیلاں سر بوگا انت یا سر بوگا نہ انت۔ و ہمے بنگپ ءِ سرا کہ ما گپ جنیں کہ ما غریب و نیست و نیزگاریں مردمانی مدد و کمک ءَ کہ کنیں، گڑا یقیناً پہ وتا بہشت ءَ جاگہ جوڑ کنیں، پہ وتا بہشتے ہڈ کنیں، پہ وتا اعمال نامہ ءَ کمائینیں۔ و اے دنیا ءَ ہم ما وشحال و شائستہ و سکون بیں و آخرت ءَ ہم اللہ تبارک و تعالی مارا بہشت دنت۔ مڑدانم بہرحال برے برے مئے چاگرد ءِ توکا انچیں ما مردم گندیں کہ آ وتی وسیں جہداں کنگا ہاں، وتی تگ و دعا، وتی جہد و جفا و کوشست ء کنگا ہاں کہ آہانا دو وہد ء نان ء رسگ مشکل انت۔ پدا ہمے مردم اللہ تبارک و تعالی اے مردمانا چکاس بھی گرگا انت، ہما چاگرد ء نندوکیں مردمانا ہم چکاس گرگا انت۔ چوش بگوش کہ اگاں آ ظاہری صورتا اے فیملیز آرا، اے مات و چکانا یا اے پت و چکانا، اے برات و گوہارانا کہ اے نیست و نیزگاریں مردماں، ایشانا چکاس اللہ گرگا انت کہ اے برو انت، کار بکن انت، گدش مبی، چپلش پادا مبی، تو پدا ہمیشانا بیمار ہم کن۔ نو ظاہری صورتا آ بوگا ہاں، بلے اے منا و ترا ہم اللہ چکاس گرگا انت، منا و ترا ہم چارگا انت کہ بارے منی و تی کردار کشی چی بیتیں۔ مان تو کجام حدا رویں، آہانا ریہیبلیٹیٹ کنیں یا آہانا ما بگوشیں کہ دوبارہ آہانا ما بحال کنگے رندا بیں۔ خیر، شما مئے گما ہمراہداری کت کنے 0852411779 سرا۔ درآمد تک شمئے ٹیلیفون کہ کاہن تو یقیناً جاگہ دیگ بنت و بنگپ و سرحال مئے ہمیش انت گیشتا، اور ما ہم جہد کنیں کہ گیشاں چہ گیش شما گپ بجنے، ما وتی گپ جتگ انت اور ما دگہ بازیں ہم گپ بجنیں۔ بلے منی نزاں توار شمارا سر بوگا نہ انت۔ حیدر علی تو کجا ئے؟ حیدر جان داراں کپ کن۔ نوں بس کن، داراں کپ کن بیا۔ ہمے دابا پیر بخش ناز ایں نا؟ پیر بخش ناز گوشی گرما بے منی گوما نبی گپ۔ ٹیلیفون من کت نہ کناں۔ بہرحال بیت برے برے مردم جنگ ہم کناں۔ خاصیں رنگا جنین و مردین ناصر جنگ بیتیں۔ اگہ جنگی گانا ہستیں و شریں، یک مردے دو جنانی۔ بہرحال گوشی جنینے گوں وتی ہما لوگ واجہ ء گوشگا ات کہ تو برو چاہے گراد، منی سر سک درد کنگا انت۔ گڑا مرد زہر زہرا زہر پاد کیت و چہ لوگا چہ ڈنا روگا لگت۔ جنینے جست کنت، کجا روگا ئے؟ گڑا مردینا درائینت، من روگایاں قاضی ء گورا، بلے چہ ترا منی جان چٹیت۔ گڑا مرد اے ہبر ء کنت و در کیتیں روتیں، دمانی ء رند واتر بیتیں، واتریت و چاہے گرادگا لگیت۔ جنین جستی کنت، آں، تو قاضی ء گورا پہ کارے ء شتے، گڑا چی بوت؟ مرد گوشیت، بے بانک، اچھا، منی بانک، من دیست کہ قاضی وت ایران ء شودگا ات، پمشکا پدا من پت ترتنت و اتکاں۔ گوشدار یک پربندے، پدا کائیں گوش حال احوال کنیں۔ جی، کئے چہ کجا چہ گوما جڑتگے؟ آہاں، جنید جان وش اتکے۔ تئی آواز کاردامیانی مسئلہ ء وجہ چہ سدگا ایں۔ بہرحال، کنٹینیو کن، مرچی ما گپ جنگا ایں، یک قصہ ء ما آورت، یقیناً قصہ شما اشکت و وشنود بوتے۔ و یک منظرے شمئے دیما ات کہ یک ماتے، یک چکے، یک دگہ مردے، یک استادے و لہتیں شاگرد شمئے دیما اتک۔ معلومات و فائدہ ما گپ است۔ بلے، بلے، جی ہاں، جی ہاں۔ گڑا ما اگاں بچاریں، مئے چاگرد ءِ توکا اے ڈولیں ہزاراں قصہ ودی بوتگاں۔ اور مئے ذمہ واری چی ایں کہ ما آئی ءَ چون پیلہ و سرجم بکنیں؟ جی، باز تو سرحال ایر کتو، ہمک روچی وڑا مرچی بھی باز وشیں سرحالے۔ جی۔ ہیلو۔ جی، کاردامیانی ایشو، کاردامیانی مسئلہ۔ او یقیناً ما گندیں کہ مئے چاگرد ءِ توکا اے ڈولیں مردماناں، گڑا مئے وسیں جہد بہ باں کہ ما ہوں چکاس ءِ توکا ہوار ایں، ما ہوں وتی بہر ءِ کارا بکنیں۔ انچو کہ ہما درآمدیں مردکار کہ پٹ و پول کنت ایں، ظاہری صورت ءَ ما گندیں دگر، بلے بوگا ایں دگر۔ بزاں چم ہم دروگ بندی، گوش ہم دروگ اشکناں، او دروگ بنداں، للک ہم دروگ بندی، بلکنا مردم ءِ جند ہم دروگ بندی۔ نوں چہ گوشگ ءِ مقصد اش انت کہ چوشیں چیزاں کہ ما گندیں، ما تک ءَ آئی ءَ را پٹ و پول نہ کنیں، ما تک ءَ آئی ءَ تفتیش نہ کنیں، ایکسپلوریشن نہ کنیں، انویسٹیگیشن نہ کنیں، گڑا یقیناً ما زانت نہ کنیں کہ پشت ءِ تہ ءِ قصہ چی ایں، اصلی داستان چی ایں، اصلی کہانی کجا چہ شروع بیتیں، پرچا اے وڑ بوگا ایں۔ و آ حقیقت دیما کیت ایں۔ بازیں جاگہ ہم پازیٹیو ایں، بازیں جاگہ نیگیٹیو ایں۔ بزاں بازیں جاگہ ہم تو گندے کہ ہمے وڑ بوگیں، شر بوگیں، بازیں جاگہ خراب ہم بوگیں۔ نوں اے وڑ ہم بیتیں، نوں بازیں چک استیں اسکول ءَ لیٹ رونتیں، بوت کت کن کہ آ دگہ ناشرکاری کنگیں، آئی سوسائٹی خرابیں، آ ہم ترا گندگ بی۔ مقصد اشیں کہ تو دوئیں نیمگاں بچار۔ دوئیں نیمگاں بچار کہ وانگ ءِ نہ روگ ءِ سبب چی ایں؟ وانگ ءِ فیل بوگ ءِ سبب چی ایں؟ کار ءِ نہ زانگ ءِ سبب چی ایں؟ کار ءِ نہ کنگ ءِ سبب چی ایں؟ بیماری ءِ سبب چی ایں؟ ما گندیں، منا یاد ایں کہ ڈاکٹرے گوشی، ما ڈاکٹرے کرا شتاں کراچی ءَ، گڑا من گوشت کہ منی بلڈ پریشر ہائی بیتیں، اے کنٹرول نہ بیتیں، ایشی وجہ باریں چی ایں؟ گڑا ڈاکٹر ءَ گوشت کہ بلڈ پریشر بیماری نہ ایں، اے نادراہی نہ ایں، اے علامتے۔ تئی اصل بیماری دگرے۔ آئی ءَ را منا بل من چاراں۔ تئی بلڈ پریشر ءِ کنٹرول کنگ آ منی دست ءِ کار ایں، آ دمان ءِ کار ایں۔ بلے ما تئی نادراہی ءَ درگیجاں کہ وجہ چی انت، تو پرچہ بلڈ پریشر ءِ آماچ بے؟ و دومی گپ ءَ من اشتی کہ یقین بزاں تو منی دیما ہم یک ڈاکٹر نشتہ ناصر ایں، و ناصر ہم اے گپ ءَ زانت۔ و دومی من اے دات کہ تو تپ بیماری نہ ایں۔ تپ ہم بیماری نہ انت، تپ ہم یک علامتے۔ تپ ترا چی وجہ بوگا انت؟ آیا تئی گوش ریشیں، تئی پاد ریشیں، تئی لاپ درد کنگا انت؟ چی وجہ انت؟ تئی خون ءِ توکا خرابی است انت؟ چی وجہ ترا تپ بوگا انت؟ اے تپ انڈیکیٹ کنگا انت کہ تو نادراہ ئے۔ بلے تئی نادراہ تپ نہ انت۔ تپ ءِ کنٹرول کنگ آ بیتیں، بلڈ پریشر کنٹرول بیتیں، بلے اصل مریضی مارا چارگی۔ گڑا ہیر، نوں ادا چہ زانگ بی کہ ما کجام بھی حساب ءَ کہ چاریں یا کجام بھی حساب ءَ چیزے ءَ را کہ پٹ ءُ پولگ لوٹیں، گڑا آئی ءِ پشت ءَ آئی ءِ پس منظر ءَ بگندیں ءُ بچاریں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، جنید جان، من کرا تئی کرا کاردامیانی ایشو ہستیں۔ تئی یک رندے پدا جڑتے۔ تئی کرا کاردامیانی ایشو، تئی ٹیلیفون لگیت بلے کٹ بیتیں۔ نزاناں سبب چے، سبب ہمے کاردامیانی انت یقیناً، اے مسئلہ، اے جیڑہ ہستیں، بلے منی دیما اے ساعتا یک حالے ہم ایر ات کہ اے حال چہ تربتا چہ عزیز ڈولی، تئی لک ہزار وار منت وار۔ جی، ٹیلیفون ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ مرچی نیٹورک لالا جان سک باز خراب ات۔ جی، گپ بجا، ما ہچ نگوشیں۔ ما ترا اشکنگ لوٹیں۔ جی، جی، لالا جان، باز منت وار۔ ما گپا کہ ساری کہ جی لالا جان، پرچا کہتے کہ اے چے مقصد ہے کہ آ بچک وانگا چہ لیٹ آ، آ ہمے وتی غریبی وجہ چہ، مطلب، غریبی، ہما وتی ہما لاپ ءِ شوہاز ءَ کہ است کہ ہما وتی وانگ ءِ واستہ ہما قلم ءُ کتاب ءُ کاپی گرگ لوٹی۔ جی۔ پرچا اے کار کو کہ آئی ءَ مات ءَ بھی نہ زانت، بلے ما جی، ٹیلیفون ترا ہمراہ داری کنگا نہ۔ جی ہو، جنید جان، بالکل، انچو کہ تو گپ جنگا ات، ماتا نزانت کہ پر کجا سبب انت، بلکنا ہمے گونڈل، ہمے چک کہ استیں، وتی مات ءِ پچ پچی گداں گندیت کہ آ پچینگ لوٹاں، آ پچتگ انت، آ درتگ انت، آ دگہ درآمدانی لوگا روتیں کار کنت و آئی ءِ بلکنا ستر گندگ مہ بنت۔ اور آئی ءِ بدیں نظر مہ کپیتیں، آئی ءَ ہم وتی مات دل نہ بوت، آئی ءَ وتی پہ مات ءِ واسطہ گدے زورگ ءِ جہد کت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ شکر الحمدللہ۔ منی نزا عزیز ڈولی ایں نا؟ جی ہاں سر، عزیز ڈولی گپ۔ ہاں، ہاں، تئی آواز ہم زاناں۔ عزیز ڈولی، تو ریڈیو گوشدارگا ئے، مرچی قصہ تو گوش داشت یقیناً۔ ریڈیو سر مرچی صاف نہ، بلکہ وجہ۔ اوہو، تئی کرا صاف نہ، بجلی ہستی انوں؟ جی، جی، آواز صاف ہے، باقی مئے ریڈیو آواز ہچ صاف نہ ہے۔ تو ریڈیو ما کم تو ہچو گپ جتا، ما وقت تو صاف نہ بی، بارے ریڈیو خراب ہے، چہ وجہ؟ ہاں، تو کم کہ ڈن نہ درتکگے، ریڈیو ڈن نہ کشتا؟ ڈن نہ من کشتا، لوگ تو چالو۔ ہاں، ہاں، لوگ تو کچھ کم کشی ڈن نہ۔ صاف نہ ہے۔ ہاں، ہاں، موبائل صاف، ریڈیو آواز ہچ بنا اس کو لگا۔ جی ہاں، موبائل صاف بیتے۔ شکریہ، الحمدللہ، الحمدللہ۔ تو کم کہ ریڈیو بزور ڈن نہ چکر یا بارے۔ پروگرام بلے آواز صاف نہیں سر، مرچی گپ نہ بی، مات کو مرچی چون تو گرما جتگا، مات کو ہم گپ مپی جنا۔ جی، جی، جی۔ جی بلے، سلامت بات ہے سر، اللہ باہوٹ۔ اللہ میار باہوٹ بات ہے، آگے گما جوڑ کے لگ ہزار بار منت وار عزیز ڈولی کہ گما ہمراہداری کنگا تو ہمیں دا بات کہ ایک ٹیلیفون آوار کریں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، جنید جان، بگوش۔ جی، ہاں۔ جی، جی۔ جی، للہ جان، عزیز ڈولی ءَ کہ آواز صاف نہیں، ماشاءاللہ، میرے کرا مرچی آواز سک صاف ہے۔ ما گوشن ڈسٹارشن ءِ وجہ بوت کت کن بجلی آئی کہ راستیں، آئی ڈنا ریڈیو نیک ربی، نیک ربی بجلی ہست مرچی۔ اچھا، ماشاءاللہ، صاف سلہ آواز پورا۔ اچھا، بلے، بلے، بلے۔ شما کرا بجلی ہستیں مرچی، تئی کجام فیڈر ہیں؟ شاہی تمپ ہیں؟ جی، ہاں جی، شاہی تمپ فیڈر ہیں۔ مرچی 2 بجے ملے ہیں، اور تو تنی تو بلے۔ جی ہاں، جی ہاں، مرچی شیڈول چینج ہوتا۔ جی ہاں، مرچی کہ ہستیں، شیڈول ہم چینج بوتا۔ مئے ملک آباد فیڈر ءِ ہما لوڈ شیڈنگ ءِ ڈول انت کہ سہب ءِ 7 تا سہب ءِ 9 بجہ بجلی بیتیں، 2 بجہ تا 4 بجہ بجلی بیتیں، 6 بجہ تا 8 بجہ بجلی بیتیں، و شپا 11 بجہ تا 5 بجہ، پدا سہب ءِ 7 ءَ پدا کہن تا 9 ءَ۔ اے شریں یک شیڈولے و اے شیڈول ءَ چہ یقیناً کمکے مردمارا ریلیف رسیتیں۔ جی، گپ جاں، وتی گپاں بجاں۔ جی لالا جان، باز وش سرا لوٹتا، مان گپ ہم اشاعت کنگ لوٹیں کہ نیٹورک وتی ساتھ نہ دیاں۔ بلے۔ جی لالا جان، ما چا کہستیں کہ ما نماز کنا، ما حج کنا، ما بالکل، ما شما مسلماناں، ما وتر مسلمانیت پیش کنا، بلے مئے ہما غریبیں ہمساہگ مئے لوگ کشاں، ما آئی خیال نہ دارن کہ آئی لوگ نہ رواں بھی نہ چارن کہ آ بلکہ شدی ہیں، آ بلکہ گژنگی ہیں، آئی چوک بلکہ ہم شامیا وپساں، آئی چوک بلکہ آہاں چمپل اور گولو پوچ نیست۔ بلے ما ایک جو خرچے کنا، ما وتی لوگا ہما دیوان مجلس کنا، ہما وتی ہما کہستیں کہ قریبی مردماں لوٹاریناں اور آودا ورگ و چرگ کناں، بلے ہمے غریبا، ہمے اگاں ورگ سر کاینتی، ہمے ورگ رنگا اور فضول خرچہ اور ریچاں ڈنا اور لولو کچک مچک وراں، بلے ہمے غریبی ہمسایگا ما ندیاں نے، ہمے غریبی ہمسایگ بلکہ میں شدی ہیں، بلکہ آئی چوک شپا ہم شامی وقتا، بلکہ ہم شامی واب بھی آئی چوک نہ کپاں۔ بلے۔ بلے مارا ای خیال نیست کہ ما یک غریبی بزکاری یا ہما مدد کمکی بکناں، آئی ءَ مثال طور پر اور آئی ءَ یک گونی آرت اور ببرم بدیاں، یک روگنی ببرم بدیاں، آئی چوک بلکہ ہما ورنتی اور مارا نیک دعائی کننتی۔ بالکل، راست گوشے، لک ہزار وار منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے دیوان ءِ تہا جڑگے۔ اور یقیناً شمے ہم لوڈ شیڈنگ چینج بوتا، گڑا شمے 2 بجہ کاہنت بجلی تا 4 بجہ بجلی روتے روچے۔ جی، جی۔ نو شپ غالباً ہما 6 تا 8 بیتیں یا کہ 8 تا 10 بیتیں، نو ما دیمتر شیڈول ما نزاناں، پرچہ کہ شیڈول کاپی منی دیما نہ ایں۔ لک ہزار وار منت وار، او چہ منی نیمگا منی گوہارانا گپ پڑے سلام بدے۔ جی، وعلیکم السلام، من گوہارکانی نیمگا بھی بڈ بار سلام تر سر بات، اور وعلیکم۔ چوکتا نندا اور پروگرام انتظار کنا۔ جی۔ اور جی لالا جان، کسی ما پروگرام کو بعد مزو اور من طبیعت بھی کمو خراب ہے۔ جی۔ اور منی طبیعت واسطے کم دعا بکنے۔ نہیں، اللہ ترا صحت عاملہ، کاملہ، عاجلہ نصیب بفرمائنیت۔ یقیناً تو زی باہر نظر تتی طبیعت شر نہ بوتا۔ یقیناً اے سرد و گرمی، اے جہلی برزی کاہنتیں، مردم ناگیگ بی، بیمار بی، بلے وتی حوصلہ، وتی ہمتا مہارینی۔ آ وتی رب ءِ کرا بیماریں مردم وت دعا بلوٹی، آئی ءِ دعا گیشتر قبول کنگ بیتیں۔ وتی حق ءَ دعا بلوٹی، دگرانی حق ءَ دعا بلوٹی۔ و ما ہم دعا کنیں کہ اللہ تبارک و تعالی ہر کس کہ نادراہ انت، ہر کس کہ بیمار انت، ہر کس کہ جنجال و پریشان حال انت، اللہ تبارک و تعالی جنجال و پریشان حالی ءَ ہم دور بکاں۔ پرچہ کہ یک لوگے توکا مردمے بیمار بی، گڑا آئی ءِ برات، آئی ءِ گوہار، آئی ءِ سیاد، آئی ءِ سیاہل، آئی ءِ گوہار زتک، آئی ءِ برات زتک، اے درہا ہم مشکل و مصیبتانی توکا باں۔ و اللہ تبارک و تعالی چہ بیماریاں چہ برکینیت۔ اللہ شمارا وش و وش دل بکنات۔ سلامت بات ئے۔ رویں یک پربندی نیمگا، پدا کائیں گوں شما حال احوال۔ مڑادار گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار، نوں ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی نیمگا کہ مارا بنداتی کلوہ راہی کتا مئے سنگینی گوہار شمع مسکین۔ گوہار شمع مسکین گوشی کہ شمئے زند مدام گوں کندگ و بچکندگاں بگوزات، آمین او ثم آمین۔ تو شے کہ مرچی من پہ لہتیں روچ ہاترا، پہ لہتیں روچ واسطہ سفری ءَ روگا اوں۔ واجہ عبدالباقی وپتگ جاپان ءَ روگ ءِ واب ءَ گندگ ءَ ایں و گوہار نازش گوں وتی ہما ریڈیو ءَ سر و کٹ انت کہ باریں ریڈیو ءِ گیس ستکگ انت یا کہ ہراب انت۔ و ادا شاری گوشیت کہ منا انچو سردردی واک نہ کنت و مستری سرور سر کچینگ ءَ آئی ءَ را وار نہ بیت، سرے کچینگ ءَ وارے نہ بیت کہ ٹیکہ داراں باز کار داتگ۔ و برات حیدر گوشیت کہ من تاں داراں کپ نہ کناں، ہلاس نہ کناں، ہچ سرا چست ہم نہ کناں۔ برات عبدالرشید گوشی کہ آئیدا پد شتا دیم پہ ڈنڈارا گوشت ءِ بہر ءِ گرگ ءَ کہ تباہگ جوڑ بکناں۔ واجہ پیر بخش ناز ہمے ہیالانی تہا انت کہ من وتی گوشتاں چے وڑ بکناں کہ ہراب مہ بنت۔ و لالا عزیز ڈولی گوں پاسنجراں کوکار و جاکا انت کہ شما کرا کم دیے۔ واجہ گلزار شاد گوشیت کہ من و منی ریک لین و سبزل ءِ سوت، منا دگہ ہچ کار نیست۔ لالا انور چہ ایرونک ءَ تچان بیت و بیت، تچان بہ بیت و بیت، تنا وہدی منا جند ہلاس بیت و پتر پیچگ بیت و پشکپتگیں لالا جنید و برات حسد برکت انت و ہمے واسطہ ریڈیو ءِ توار ءِ شری و ہرابی ءِ ڈبہ ءَ من ہم لالا جنید و برات حسد برکت ءِ سرا دیاں کہ ترا بلے حال دینت کہ توار چون انت و منا امیت انت کہ اے وتی ذمہ واریاں گوں سرجمی ءَ پیلو کن انت۔ آ وہدے کہ تو اے قصہ جتگ، ما دو دنتان بوتگیں۔ نوں ناں ایوکا من بلکنا شما ہم پیر بوتگے، نوں دپ ءِ دنتان ہم کپتگ انت۔ بقول صابر علی ئیگا کہ عہد و اقرارا پہ تئی 100 سال نشتگوں، گار دپ ءِ دنتان مود سرے اسپیت کرتگوں۔ گوشی کہ ہمے پربند ءَ درگیج، گوشی عہد و اقرارا، صابر علی چاہسری گوشی کہ عہد و اقرارا پہ تئی 100 سال نشتگوں، گار دپ ءِ دنتان مود سرے اسپیت کرتگوں، ودار ءِ آس اگاں نہ سوچیت بلے پلوشینیت۔ شما یا گوشداروک بگوشے کہ کجام گپ ءِ مارا ودار انت؟ مرچی منی کلوہ ءَ بنداتی رنگ ءَ ہوار بکن، پرچا کہ من سرحال ءَ سرپد نیاں کہ چیزے نوشتہ بکناں و چوناہا اے کلوہ وت دراج بر انت۔ اگاں من ریڈیو ءَ دلگوش نیاں، بلے تئی جہدانی برکت ءَ من پدا چہ یوٹیوب ءَ گوش داراں۔ لک ہزار وار منتوار آہگ ءِ، گوں ما ہمراہداری کنگ ءِ، دیوان ءِ تہا بہر زورگ و دیوان ءَ مارا وشنود کنگ ءِ و تئی وتی یک اندازے گپتگوے کہ تو وتی گوشداروکاناں ہم ہوار کنے، گوں وتی گوشداروکاناں ہم زورے گوں و آہانی تبا ہم وشنود کنے۔ برا ما جہد کنیں کہ بازیں کلوہ کہ ہستنت، آ مئے یوٹیوب ءِ بزاں سوشل میڈیا ءِ گوشداروک انت و ما جہد کنیں کہ ہما اگہ یوٹیوب کہ پچ بیتیں گڑا آ پربند، آ کلوہ ہم ہوار کنگ بنت، بلے مروچی وہد بوتگ ہلاس، گڑا گوشداریں اے پربندا، لوٹیں چہ شما چہ اجازت، اللہ ءِ گنجی رحمتانی ساہگا بات۔